سپریم کورٹ ءَ کے پی کے ءُ پنجاب ءَ 90 روچانی تہا گچینکاری کنائینگ ءِ پرمان داتگ۔ الیکشن کمیشن ءَ ہچ وت زرتگیں نوٹس کیس محفوظ کتگیں کیس ءِ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ فیصلہ 2 ءِ مقابلہ ءَ 3 ءِ اکثریت ءَ داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ءِ جوڑ بوگ ءَ رند قانون ءِ ہچ وڑیں شرپ نیست۔ سپریم کورٹ ءِ ہپت باسکی بینچ ءِ ناشرکاری قانون ءَ سیاسی مخالفین ءِ ہلاف ءَ کارمرز کنگ در قانونی انت۔ ہزانگی بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ایف بی آر ءَ فروری ءَ 527 ارب کلدار، 20 کروڑ کلدار ءِ ٹیکس یکجا کتگ۔ فروری ءَ ٹیکس گرگ ءِ 17 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ایف بی آر ءَ اے مالی سال ءِ 8 ماہ ءَ 4493 ارب کلدار ءِ ٹیکس یکجا کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار ءِ کمی کنگ بوتگ۔ ہزانگی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پیٹرول ءِ نہاد ءَ 1 لیٹرے ءِ سرا 5 کلدار کمی کنگ بوتگ۔ ڈیزل ءِ نہاد ءَ کمی ءُ گیشی کنگ نہ بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 12 کلدار ءِ کمی کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ بیگواہ بوتگیں محمد مزمل ءِ مات ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ 26 فروری ءَ مزمل منی دیما چست کنگ بوتگ، منی دست ءِ موبائل ہم پچ گرگ بوتگ۔ آہاں منی چکانی نام جست کتگ ءُ آ ابید ءِ لیڈی کانسٹیبل ءَ مئے لوگ ءَ اتکگ ءُ آہاں مارا کم شرف کتگ۔ صحبت پور ءِ نزیک ءَ موٹر سائیکل ءُ ٹرک ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ موٹر سائیکل ءَ سواریں زالبول ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا 8 سالی چکے ہم ہوار انت۔ یک زالبولے سک ٹپی بوتگ۔ صحبت پور ءِ دمگ عبدالحمید کڑہور ءِ نزیک ءَ ٹرک تیز رفتاری ءِ سبب ءَ گوں موٹر سائیکل ءَ مان اتکگ۔ مستونگ ءَ وردنی چیزانی نہاد ءَ گیشی ءَ پد نوں شیر ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ شیر ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شیر ءِ نہاد ہمک روچ گیش بوگ ءَ انت۔ پرائس کنٹرول کمیٹی ءُ انتظامیہ شیر ءِ نہادانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ خاران ءَ نمک پاس روڈ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ ناسرجم۔ دگ ءِ نیم بندگ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ اے دگ ءِ سرا کروڑاں کلدار ہرچ بوتگ، بلے دگ ءِ کار انگتک سرجم نہ انت۔ مہلوک ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ دگ سرجم کنگ بہ بیت۔ شہداد کوٹ شہر ءِ تہا دگ پرشت ءُ پروش ءَ، گیشتریں دگانی نشان ہم نیست۔ بازیں دمگ ءَ دگ کنڈ ءُ بیٹ ءَ، چریشی سبب ءَ ہمک روچ ٹریفک ویل پیش کاینت۔ دگانی پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ حیدرآباد ءَ ایدگہ چیزانی وڑ ءَ کریم، پاؤڈر، شیونگ کریم ءُ حجامت ءِ ایدگہ چیزانی نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی۔ اے چیزانی سرا بازیں ٹیکس جنگ ءِ سبب ءَ حجامانی کار ءُ بار اثرمند۔ حجام ءِ دکاندارانی گوشگ انت کہ شیونگ کریم ءُ ایدگہ چیزانی نہاد گیش بوتگ۔ گراک ہم گیشیں زر دیگ ءَ تیار نہ انت۔ جیکب آباد ءَ تھانہ پنو بٹی ءَ جرم ءَ ہواریں مردم ءُ پولیس ءِ نیام ءَ تیرگواری ءِ سبب ءَ سئے ڈونگ جنگ بوتگ ءُ سئے ڈونگ جستگ۔ پولیس ءَ جرم ءَ ہواریں مردمانی موجود بوگ ءِ سرا چھاپہ جتگ۔ چریشی ءَ پد پولیس ءِ سرا ڈونگ ءَ تیرگواری کتگ، سئے ڈونگ جنگ بوتگ۔ توشہ خانہ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ داں 9 مارچ ءَ عمران خان ءِ ادارکی ضمانت منظور۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ دزگیری ءَ پیسر ضمانت ءِ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ گوہرزتک حسان نیازی آمید گس ءِ ڈن ءَ روگ ءِ کڈنی۔